ክልተ ጣብያታት ወረዳት አንቋበር ገለ ተረባሕት ምርታቸውን ከምዝኾና ተገሊጹሎም ሓላፍ ቤት ጽሕፈት ሕርሻ ልማት ገጠር እንተወረዳ አይተ አለማዮ ገብረ ማርያም ከምዝበሎ ካብ 1995 ዓመተ ምህረት ጀሚሩ ሓሮሰት ተረባሕት ኮይኖም ኢሎም ኣብ ምፍራይነት ሕርሻ 2011 2012 1627 ሄክታር መሬት ምርታቸውን ኣብቲ ወረዳ ተዘሪኡ ኢሎም እዚ ንሓሮሰት ተረባሕት ዝገበረ ምርታቸውን ካብ ሄክታር 12 ኩንታል ተረኺቡ ዝብሉ አይተ አለማዮ ደለ 19,000 ኩንታል ከም ወረዳ ድማ ተረኺቡ ባህላዮም ምርታቸውን ወረዳ አንቋበር ገለን 840 ሓሮሶት ተረባሕት ገይሩ ዝብሉ እቶም ሓላፊ በዚ ድማ ሓደ ኩንታል 4500 ናብ ዕዳጋ ቀሪቡ ይሽየጠሎ وزان أتاونا أحد أبستانا قدر درق ودب ترمينال موجو مرمرة فيروس كورونا تجميروم درق ودب ترمينال موجو مبسحتهم وزاتنا أتوتنا أحد زعجر زتانا قد مخانو زجلت أتتكال دوب سجر شفرات كبير تشكر تامز أتن لاختنا محل لفت مكلا خال فيروس كورونا فلويت أمة توعي بيسرح لهم بفلايد ما كان حتى دوب سجر كبير تشكر كرتي نتلا بدا فيروس بمنزار زلوم تقل عنت أبتو ودب أتاوت أنت نترجع فيخون وزان تتعنو أبزولو خديس راح أوبريشن بلعل تنقعنا سالت أكم زركاب تجليتهم كرم حزي أبتودب ناي سبعة نغكز بزحم كبابتات أتاوت عنت حزان زعطوا تشكر كرتين زقاقي كال كبارو زكاريوم ኢትዮጵያ መልእክት ዓብይ ግድብ ዳስ ኢትዮጵያ መጻወር حمله ንምጅማር ዘለዋት ሰልሚ ተግባራዊ ከም ትገብር አፍሊጣም እዚ መርሑ ለዓሎት ሓለፍቲ ስራሕን መንግስትን ኣብሳተፍሉ ኮሚቴ ቴክኒክ ግድብ ዳስ በሚኒስተር ማይን መስኖን ኢነርጂ ዶክተር ኢንጂነር ስለሽ በቀለ ቢሉ ብዝርዝር ከይድ ስራሕቲ ግድብ ዝምልከት ጸብጻብ ቀሪብሎም ኣብ ጸብጻብ ከም ዝተገለጸ ኮይኑ ስራሕቲ ህንጸት ሲቪል መሃንድስና 87 ሚታዊ ሓፈሻዊ ህንጸት ግድብ ድማ 73 ሚታዊ በጽሕሎ أبدو بكوريا نخلق جزاز انصار الربدا كورونا فيروس سقات كم زفترت حبيرهم أبدو بكوريا بحنت معلت الطرح 357 فيروس استرخبوا من تخون بحفشة أبو وجد 24 ساعات تاجر سانت شعات فيروس كورونا كم استرخبوا متحبيرهم مبزحتيو بت فيروس تلخف سبات دماء بس كتما تاجر زركبا عندما استطاعت بيت ساعتين يوم تبهيل لهم وانا تخرت من قصة تاجر أو كم زبل عينة كونتاس توافر سبات أريخة بمحاز مرمرة لابراتور مكبار كم سخونة بتمساسالي أب هجرة تشاينا ون حدوش بفيروس كورونا السلاف سبات قدروا من ناس خممتوي كل الله تاجر بسحلة في سرنا 4 ساعات 10 شوعات سبات بفيروس تلخفو زز أنا حتى تخون كوشت زياتهم دما توم حموشته أب كاب كتما وهان زمزو نحنت مدر سبات يوم تبعيلو كابكالوت كبابتات إثيوبيا ناب تجري زعتو سبات عمشوا مقالات أتيوم دحنتهم صدرومن محبرسومن كحلوي قبعة بهيلوم أب كتماكسوم كموشوا مقالات أنيحتهم زازيموم زوج أكلات كم زبلو سبات نقل التقننتو شو زيادة اللي جنجا كوجدو يقبعوا لهم اللو سلام ناس من لا شبهل أب كتماكسوم أبصرح تنقري زتوافروا الكسبيوم بمخنات سرح أبدي سابا ناس تدخل التوارح دحر مزاح ناو كتماكسوم تمليسهم نقل التقنن مام أب ينفرست خصوم أب زركب فريخة نحتو الشبوم أفتمو الشبي زنبرو تانيحيت كم عرفت غير دما يوصدوم مغنيات دمام فيروس كورونا كم زلون كم زيولن بمرقات دحنا سدرون محبرسون نكحلو زخلهم ممارت زيولو منقد سلازخونه يبل ناي تدحننت ناي بيتسب ناي 14 محل تيكونن 14 محل مالت وحدات من دج انقن ذا شقلنون يولن ناي وعل هذا حننت ناي سد هذا حننت نقوم ناي هاجر كاو غدايون سلاز تنفكا نقول سلاز ملكت بتاعمل صبوق ينيرو يبتناتي زحلف فوقي جاي من دج انقن جرينا مرن قاد عريفه يوتي اب يونيفرسيتي خصوم انحيت 14 معلتات زنبرم كال نباركه مخصوم غداي تادسون اب تግራይ منقسقات موغعزيا نخلت معلتي تفقيدون تليوم كاب كيدو زنبره كتما دسم نابخصوم استملسم نابخصوم انتغعز زدلي مكلخل غيرو كم زنبره يذكر نابخصوم مساتون بقطتا ناب سدرو يكدن اموش بماخل
ኣትዮም ኩነታት ጥዕንኡ ከረጋግጽ ከም ዘለዎ ብምእማን ብዘይ ስኸፈት ኣብ ዩኒቨርሲቲ ኣክሱም ንኽልተ ሰሙን ጸኒሖም ካብቲ ቫይረስ ነፃ ምዃኑ ምስ ረጋገጸ ድማ ናብ ስድሩ ከም ዝተሓወሰ ይዛረብ ዓመት ወሓት ኣት ስለዘላ ምስ ደቀይ ንኽውዕል ተመጻጻይ ነይሩ ዝረጥበግን ጽቡቕ ኮይኑ ረኺበዮ ንጥዕናይ እንዲያም ናብ ደቀይም ከይተሓወስኩ ንጥዕናይ ነኽፈልጥ ገይርኒ ጽቡቕ እዩ ናብ ደቀይ ናጻ ኮይነ ብምእታወይ ብጣዕሚ ሕጉስ ኮይነ ኣነ ማለት እቶም ኣብ መውሸው ማእኸል ዝነበሩ ነበርቲ ከተማ ኣክሱም ከም ዝበልዎም ዝኾነ ይኹን ካብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ዝመጸ ሰብ ንኽልተ ቀነ ንበይኑ ተፈልዩ ንኽጸንሕ መንግስቲ ትግራይ ዋላ እንተገደደ እቶም ፈላሞት ተጠቀምቲ ግና እቲ ዝውሸብ ሰብን ስድርኡን እዮም ክልቲኦም ወገናት ስነልቦኖም መረጋግዖም ዝተፈላለዩ ስፖርታዊ ምንቅስቓስ ብምግባር ግዚኦም ይሕልፉ ምንባሮም ይገልጹ እቲ ዩኒቨርሲቲ እውን እኹል ቀረብ የማልአሎም ምንባሩ ተዛሪቦም ኣብዚ ሕዚ እዋን ቫይረስ ኮሮና ናብ ትግራይ ኣትዩ ብደረጃ ዓለም እውን ልዕሊ 4 ሚልዮን ህዝቢ ኣጥቂዑ ይርከብ እቲ ሕማም ኣብ ትግራይ ከቢድ ኪሳራ ከይስዕበ ንምቁፅጻር ካብ ካልኦት ከባቢታት ትግራይ ዝመጽእ ሰብ ምእንተ ስድሩን ማሕበረሰቡን ክብል ሓላፍነት ተሰሚዕዎም ናብ መወሸው ማእኸል ከኣቱ ከም ዘለዎ እዮም ዝምዕዱ ኣብቲ ቦታ ምጽናሕ ነቲ ሕማም ንምክልኻል ዘለዎ ግደ ዕዙዝ ምዃኑ ብምርዳእ ናብ መወሸው ማእኸላት ንዘይመታው ተሓቢኦም ናብ ስድሮም ንምታው ዝፍትኑ ኣካላት ካብ ተግባሮም ክቁጠቡ ከም ዘለዎም ድማ ይገልጹ ተመክሮኦም ብምቕማጥ ምዝንጋዕ ከይተገብረ ክቕጽል እዩ ዘለዎ በታ ተጀሚራታ ዘላ ክተቋርጽ የብላ ምክንያቱ እቲ ናይ ድሕንነት ህዝብና ንባዕልና እዩ ሓደ ንኽልተ ኢልካ እውን ኣይኮነን ካባኻ እዩ ዝጅምርና ካባይ ጀሚሩ ቤተሰብ ካብ ቤተሰብ ጀሚሩ ናብ ኩሉ እናሰፍሐ እዩ ዝኸይድ ሓደ ንጥዕናኻ ንምፍላጥ እዩ ዓርስኻ ምፍላጥ እሲ ክንዲ ክትኣትል ንሂወትካ ክትፍትሐላ ይግብአካ ሓደ ናይ ባዕልኻ ሂወት ምድሓን እዩ ካብኡ ቀፂሉ ከዓ ናይ ካሊእ ቤተሰብ ጎረቤት ኣካባቢ ዘይምብካል ዓርስኻ ምርግጋጽ እዚ ምንም ኣይኮነን ማለ ሕዚ ካብ ኣዲስ ኣበባ ኣቴኻያ ሰሚዕናት ከመይ ነይሩ ገለመ ኢሎም ዘማኽሩና ምንም ሽግር የብሉን ካብ ናብ ስድራኹም ሓሚኩም ውሽጥኹም ከይፈለጥኩም ተኣትሁ ተመርሚርኩም ናብ ስድራኹም ተተሓወስኩም ናብ ህዝብኹም እሲ ኮንፊደንስ ምህልወኩም ንባዕልኹም ጽቡቕ እዩና ምንም ሽግር ከም ዘየለ ተዛረብኩዎም ኣነ ካብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ዛጊድ ናብ ከተማ ኣክሱም ዝኣተው 510 ወገናት ኣብ ፈሊኻ መጽንሒ ክጸንሑ ዝተገበሩ ኮይኖም ካብኣቶም እቶም ናይ ክልተ ቀነ ጻኒሖም ዝዛተሙን ምልክት ሕማም ዘይርአዩን 303 ሰባት ናብ ስድሮኦም ክጽንበሩ ከም ዝኽኣሉ ካብ ምምሕዳርታ ከተማ ተረኸበ ሓበሬታ መላኽት ቤት ፍርዲ ቀዳማይ ወያነ ውዕል መጋባያን ቫይረስ ኮሮና ብዘይ ቃልዕ መንገዲ ዘጸለኹ ኢሉ ኣብ ኣቀራርባ ሰብ ጉዳይ እቲ ቤት ፍርዲ ተገልገልትን ዘሎ ሸለልትነት ከረሚ ይግባእ ክብሉ ድማ ወሃብ ትርኢቶ ገሊጾምሉ ናብ ቤት ፍርዲ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ እንትመጽእ ጋሻ ከም ዘይኾነ ዘውግዕኒ ኣይተ ብርሃም ገብረ እግዚአብሔር ሎሚ ንጉዳይ ናብቲ ቤት ፍርዲ እንትመጽእ እቲ ቀድም ኢሉ ዝፈልጦ በዝሒ ተገልጋላይ እናዘከረ ስጋት ለበዳ ቫይረስ ኮሮና ከም ዝኾነ እናሓሰበ መምጽኡ ይዛረብ እቲ ቤት ፍርዲ ነቲ ስጋት ኣብ ግምት ብምእታው ተገልገልቲ ተፈናቲቶም كعرفلهم زخلو حدش تتوسخت ومبرات كمالا مقبارو أبا مكلخالة لبدات أما تهيبو يسرح مهلاو زمالا يلو هذا فناي بيت فري وصرف سكر يمد هو مستناي لهم يزول حمامن مستناي قدم زنبر خطر اختنا تصرف لها بطعم فلال يالو تناي زحالفه بطعمي اب تغلغلاين اب كله تاش مسرحوتي صعقني يري روح جدن بطعمي وانيس زلو بزح انتن يلن افلالاي رحقوت فحلي انتن زتقم زلو مالتي يخون بركه بغيزاوي مصنحي طرطرات بقطرو نابت بيت فردي زمصلو خونتات اب حنت تشكركاريت صعقيلهم زمصلو اكايدا اكلاو رحقت زي حلون نمسفحفحت لبدا عدل زفتر معزابو ايت ابراهيم يزارب او يخر خطنقو عندلو نخلو نسر يكون ولا نتي بوليس حزوم زمصديو ولا نخلو مالت افتخفت طابع سجمر كمص خلو اب حنت ماكينه تطعينهم تطفتفهم يمزمصو السر زلو ولا بوليس مسوم تطعينهم يمزمصو እና ኣብዚ ቁርብ ክስተኻኸል ዝግብኦ ዝብል ርእይቶ ኣለኒ ሰራሕተኛ መዝገብ ቤት እቲ ቤት ፍርዲ ንእስቲ ኪዳን አብርሃም ብወገና ለበዳ ቫይረስ ኮሮና ንምክልኻል ሰራሕተኛታት ዓርሶም ንምሕላው ግቡእ ጥንቃቄ ይገብሩ ምህላዎም ትዛረብ ነዚ ዝሕግዝ ድማ መሸፈነ ኣፍነ ፍንጫን ሳኒታይዘር ኣብ ቤት ዕዮም ክማልአሎም ከም ዝተገበረ ሓቢራ ብተወሳኺ ተገልገልትን ሰራሕተኛታትን ዝገልገልሉ መሕፀቢ ኢድ ተማልዩ ይግልገልሉ ከም ዘለው ትዛረብ ቀዳማይ ወያነ ቤት ፍርዲ ብዙሕ ተገልጋል ዝርከበሉ እዩ ግን ከፍት ቅድመ ሕዚ ጽዕቅ ኢሉ ልቁፅርና ረመዛግርቲ ለሓሸ እዩ ከዚ ማለት እዩ ኣብቲ ደገው መሕፀቢ ኢድኒዮ ኣልኮል ኣብቲ መሕፀቢ ኢድኒዮ እዩ ወንበራት ኣብ ዝኒዮ ክፍትታት ማለት እዩ ኣብቲ ደገ ተጻዒቁ ከፍልለይ ማለት ለውጥታት ኒዮ ብልተወሰነ መልኩ እቲ ቤት ፍርዲ ለበዳ ቫይረስ ኮሮና ንምክልኻል ሓገዝቲ ዝኾኑ ናውቲ ጽሬት ሰራሕተኛታት ክማልአሎም ተገልገልቲ ኣካላዊ ርሕቀት ክሕሉ ተሓሳቢ ዝገበረ ተወሰኽቲ መቐመጢ ወንበራት ክህሉ ከም ዝገበረ ፕሬዚዳንት እቲ ቤት ፍርዲ ኣይተ ክብሮም ስዩም ሓቢሮም ኣብዚ እዋን ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ኩሎም ዋኒናት ብጥቡቅ ጥንቃቐ ንክረኣዩ ምውሳኑ ስዕቡ
زربو اتبيت فردي قدم كبل بمعلتي حاد دانيا يري زنبر مزغب ناب سلسته كنك بمغبار كاب 26 ميازا 2010 عامه مرت اب مغابيا متخاب سبات كيهلو يسرح مهلاو تزاريبوم تو حاد دانيا اب معلتي لعل سلسته مزغب كيقص ساعتون بتعمل نزي تحسب زغبره ساعات هات ولا يغد اندهرتي يغد تمزغب انددلايو يشغر تمزغب هذا مغازي مزغب نمودا سلطين كلي بتي انتنالا مزاغبتي بتعمل لعل 34 مزغب بحد معلتي قطر يقدم يعني خزي خمو تطون بلينا ندحريت نقطرو اجندانا نارانا بتا اجندا مسرت نتحز قطرونا لنا خزي جميرنا نينا ابتغلغلتي شللتነት ከም ዘሎ ዝحبرو አይተ ክብሮም ብፍላይ ኣብ ቀራርባ ተጠርጠርቲ ዘሎ ኣካላዊ ርሕቀት ዘይምሕላው ጸገም ከም ዘሎ ብምግላጽ እዚ ንከረም ድማን ዝምልከቶም ኣካላት ከም ዘፍለጡ ሓቢሮም ትናትና ዋርዲያ ቶም ተገልገልቲ ካብ ቶም በቲ ኮማንድ ፖስት ተሒዞም ዘለው ወጻኢ ንዘለው ንዛኣቱና ፍታቤር ክኾን ይኽእል ኣብ ደገቦ ሓስን ዘለው ኮን ይኽእሉ እዚኣቶም ተራሒቆም ከፍ ንክብሉ ወንበር ዳሊና ኣለዎም ኣለና ቱ ተገልጋሊን እሱርን ከፍ ዝብለሉ ዝነበረ መስላል እንደገና ነቶም እስራት ጥራሕ ንክኾኑ ኢልና ኣምጪና የምለና ከዚ ንዚኦም ክሕልዎም ክከታተሎም ዝኽእል ቱ ዘምጾም ፖሊሲ ተዓጅቡ ዘምጾም ዘሎ ፖሊስ ንሱ እዩ ንሕና ኣብ ማስክ ንገብር ለና ጓንት ንገብር ለና ቆሚልና ችሎት ንሰርሕ ለና ንሕና ቱ ዝመፀና ዘሎ ሰብ ግን ሃሙ ይኾነ ዘሎ ኣመጻጽኡ سنكي كورونا فيروس كبيد قطباون فاينانساون قلولاو قاطموا زلو سعود عرب كاوناو تقلقالوت قفل توساق السيتاك سلسة عطف كم توساق فليطام زيكاتا تاغر زوهاب سنبرد دوكومان زي توسن اوان تاتو كم تابل تقليتلو بمنقست تاغر زوسر جلو سوكم تتات نتاغر نابز غفان عبقى يمرحا تساكيو بسالا أبو جوجاز حقفتو تفوتر هافت ندادي استخبرتن زموقتن سعود عرب كازنا أنا معلتون قديلو يفلتن أبو ما خلاي مبركب زركبا مفريت نداد هاجرات يخون ببرك عالم ندادي بمفري أبو قدميتيات تسرم زمع بلان زسلطنان هاجرات عالمون معخن بهرا وقطبان جيران أزاني حنين بفلايد ما أمريكا بزح سبا كمتهبا لحمي كتحلوان كتتطابق اللانيا ترم حزقنا أبو هفت تفوترو استمركوسا قطبا سعود عرب بسنك حمام كورونا فيروس بايتا كزبت جميرولهم قطبا هاجرات عالم بقرر روحاني حيز زلو تحمم أبي سعود عرب دما أبي تاريخ قاتي مزيفلت قلولاو تتأناقر كم زلايوم أبي نستيتيت قلف أفيرس واشنطن دي سي مهورن بعلميان بوليتيكال أفيرس سعود عرب علي على أحمد الزسبسب اتي مهور نا الجزيرة كم زقلصهم من قصي سعود عرب بسنك تحزي قاتي موزلو كيسرام محلو تاتبايلو أبي كازنا من قصي كاب استقمت عقر جنزب 3 بليون دولار وزايقير اللهم ازي دما اتهاجر أبي زخفة قطباون فاينانساون قلولاو كم زلا اتي زعبي ملك كتيبل مينيستر فاينانس اتهاجر محمد الجادان نتي أبتها جرجات مزلو فاينانساون كتباون كلولاو بمخنيات بمجار مسأل عربية استبها المرة حفاش أبز جبرق على محتد تحزي جات مزلو كيسران مدحن كله أدلي زبال سجمتي كنوسدين لهم سلزي دمان كاب أقحتن جلجالوتن زخفل فات مالتون توساخي إسيا تاكس كاب 500 ناب 10 وسخ كتكبر تجديد زلم زيد ما بسلسة عز في زوسخ خويني ركب اتمنى مبرز جاتات من حجاز بزبل كاب كلتشان 10 شمونتن عم تمرد فرنجي جميرو نحد سرحتنيا تهاجر بورحي حد شحريال دقوما كتكبلو بنقص محمد بن سلمان استفقد وانتخنم هذه كتبات هاجر نمحكام تبايلو نزيت وسنة جزية خق عرس وسينولم هذه سجمتي مقراص دقوما زيجاتاتن مسخفات قلقالوتن أقحتن كبور حسنة كم زجمريو اتي منيستر فليتهم اتي منيستر أب مجلسي 5 بالهم برجس اتي استوصل سجمتي أزي مريريوم يخون برك قدمنا تيبنا نسرحلو حزبي سعود عرب كاب مكران سببان كنا دحنا تخينام كتباون فاينانساون هاجر كدلدل كنسرح يقبام هذه سجمت دما انكم ممارسي يبل مع زي ترح في الفلات حبريتا نوريتورس كم زصبصبهم من قصي سعود عرب كيسارون مكححاس أبو ورح مقابيتنا بكل انتقالات تهاجر كبجتن 200 يسلعن كدقما بروبوزال كمزل أخلنيوم زيد ما أبو وشتي 3 معلتات نخفص أمكت انتزاز من محل لافيو ريتورس السبسب زي سبسب كساب زتوادة دقيزم سعود عرب أستات 4 شح بكورونا سلخفهم 346 موت بمزقابن كب عرب هاجرات بشفان كورونا قدامي 5 خوناتيو وارلد ميترس ويب سايت السبسب بسنكي أبتهاجر استفترة مزحل من قسقاس نقدين بعبيد ما طلب ندادي ببركة عالم مقناسهم عند حقوق استسابر قطبان قبل على ما استسحت محدر هفتون توسيخ ويبل ميدل إيست مونيتر ابتزوا بزت كمالو بوند لقح عرب 4 بليون دولار كم سلك حتون يحبر زي أبا 3 معرف استخفل عدم كسابة كل تشحن 50 عم تمرت فرنجي كم زخفل انتقلز نتهجر أبا مسأوديا 5 برأي زحبر اتحزي كاب عقور كازنا زقو حقو حزل لجنزب يخون كابوشتن وسان نتشكم زل عدم كصالي برنامجاتون الناس سنخلو يزركب عبز عمت
ዓመት ኣብታ ሃገር ክስርሑ ተባሂሎም ተታሒዞም ዝነበሩ ህንፀት መንበር ኣባይቲ ይኹኑ ካልኦት ወሰንቲ ፕሮጀክታት እውን እንትኾኑ ንቐጻሊ ተባሂሎም ከም ዝተደፍኡ ሚኒስተር ፋይናንስ እቲ ሃገር ኣብ መግለጺኡ ሓቢሮም ብፍላይ ድማ ኣብ 2030 ዓመተ ምህረት ፈረንጂ ብ100 ቢልዮን ሪያል ህዳሴ እቲ ሃገር ክዕንበብን ራእይ ህዝቢ ስዑድ ዓረብ ዝገሃደሉን ኢላ ዝሓንፀፀቶም ዓበይቲ ሜጋ ፕሮጀክታት እውን ብኣጎም ተቆፂኦም ኣለዉ ከም ጸብጻብ አልጀዚራ ኣብ መጀመርታ 3 ወርሒ እዚ ዓመት ኣቆጻጽራ ፈረንጂ ካብ ነዳዲ ትረኽቦ ዝነበረት ኣታዊ ብ24 ሚታዊ ካብ ካልኦት ግልጋሎታት እውን 17 ሚታዊ ኣታዊ ኣብ ምንካይ 9 ቢልዮን ዶላር ኪሳራ ኣጋጢሙ ይብል RTE ዝተባሃለ ማዕኸን ዜና ስዑድ ዓረብ ዋጋ ነዳዲ ብብርኪ ዓለም እንትቕንስ ዝተፈላለዩ ስጉምትታት ብምውሳድ ልሙድ ስርሓ ከም ዝኾነ ጸብጸበ ሮይተርስ ኣብ 2015 ዓመተ ምህረት ፈረንጂ ዘጋጠመ ሕዝውን ብዝባእሰን ትድገም ስጋቱ ይቐምጥ ወላኳ ብደገፍቲት መንግስቲ ዝተሓገዙ ኣብ ማሕበራዊ ሚድያ ስጉምቲ መንግስትና ንድግፎ ኢና ኣብ ጎኑ ጠጠው ክንብል ኢና ዝብሉ ናይ ይምሰል ድምጽታት እንተሃለዉ ልዕሊ 1.5 ሚልዮን ሰራሕተኛታት ተሃገር ካብ ማዕድ ስርሖም እንትሰናበቱ ክገጥም ዝኽእል ብግልባጡ ይብል ሮይተርስ ምናልባሽ እውን ተመክሮ መረጻ ምስ ዘይትፈልጥ ተሃገር ኣብዚ ሕዚ እዋን ምስ ዓለምና ተላለየ ዝመጽእ ዘሎ ዜጋ ስጋቱ ይቐምጥ በቲ ሕዚ ተነቢሩ ዘሎ ስጉምቲ እውን ዜጋታት እዚ ሃገር ዓርሶም ክኢሎም ብታግስቲ ዝቕመጥሉ ዕድል ጸቢብ ከም ዝኾነ እዩ ዝጸብጸብ ቅድሚ 10 ዓመት ኣቢሉ ብቱኒዝያ ዝፈለመ ዓመጽ ሃገራት ዓረብ ብውረድ ተዋረዶ ስዑድ ዓረብ ክትድግሶ ይኸውን ግዜ ዝምልሶ ግን ድማ ስጋት ብዙሓት ኮይነሎም